بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ ساریاں بھیناں بھراں کی اج نی سپیشل ویڈیو چ دل نیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آخنا آں، ویلکم آخنا آں۔ تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل تے تساں نا بھرا ہاشم علی چوہدری تساں نال مخاطب ہے۔ شاید ہی کوئی ایسا وے جڑا اس نوجوان کی نہ جاننا وے، مگر پھر بھی اس نوجوان نا مختصر جہا تعارف میں تساں کی کرائی چھوڑنا۔ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے نے جملے نال مشہور ہونے والا یہ نوجوان، اس نا ناں عمران مغل کشمیری ہے تے اس نا تعلق آزاد کشمیر نے ضلع کوٹلی نی تحصیل چڑوئی نال ہے۔ اج نی یہ ویڈیو اس نوجوان نے زندگی نے بارے چ ہے تے ماڑا یہ ویڈیو بنانے نا مقصد اپنے انہاں بھیناں بھراواں کی موٹیویٹ کرنا ہے جڑے اپنی زندگی وچ اک، دو یا چار پنج واری ناکام ہوئی تے ہمت ہاری جانے، امید چھوڑ دینے تے پھر کوشش نہیں کرنے۔ امید کرنا تساں کی ویڈیو اچھی لگسی تے ساریاں بھیناں بھراواں نال ماڑی گزارش یہ ہے کہ چینل کی سبسکرائب کری چھوڑو تے بیل آئیکن کی پریس کری چھوڑو تاکہ تساں کی ماڑی ہر آنے والی ویڈیو نا نوٹیفیکیشن ملی سکے۔ تے ویڈیو شروع کرنے ہاں۔ عمران مغل کشمیری نا تعلق آزاد کشمیر نے پہاڑی علاقے نال ہے۔ عمران پڑھیا لکھیا نہیں، ان پڑھ ہے۔ عمران مغل کشمیری نہایت ہی سادہ مزاج تے بولا بالا ہے۔ 2-3 سال پہلے نی گل ہے کہ عمران مغل کشمیری محنت مزدوری کرنا سی تے کسے بندے نیاں بکریاں چرانا سی۔ اسی دوران عمران مغل کشمیری فیس بک پر اپنی ایک ویڈیو اپلوڈ کیتی ہے جڑی تکنیاں تکنیاں وائرل ہوئی گئی ہے۔ ویڈیو وائرل ہونے نی مین وجہ یہ سی کہ ایک تے ویڈیو بہت زیادہ فنی سی، اس تو علاوہ ویڈیو وچ عمران مغل کشمیری اردو تے پہاڑی زبانیں دوویں کی مکس کری تے یعنی کہ کمنٹری کیتی سی۔ تے اس وچ عمران مغل کشمیری نے ایک جملہ بہت زیادہ فیمس ہویا سی، دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے بدل بھی آ رہا ہے۔ اس طرح نے جملے عمران کشمیری نے جڑا نا مشہور ہوئے سن تے عمران مغل کشمیری وائرل ہوئی گیا سی۔ عمران مغل کشمیری سوشل میڈیا پر فیمس تے ہوئی گیا سی، لیکن وہ سوشل میڈیا پروں پیسے کمانا نہیں سی جاننا، کیونکہ وہ ان پڑھ سی تے موبائل بھی جڑا نا نواں نواں چلانا اس شروع کیتا۔ جیسا کہ تساں جاننے ہو، عمران مغل کشمیری نہایت ہی سادہ اور بولا بالا آ۔ اس نی سادگی نا بے شمار لوگاں ناجائز فائدہ اٹھایا ہے، جنہاں چوں ایک واقعہ میں تساں نال شیئر کرنا چاہنا۔ واقعہ کچھ اس طرح کہ ایک دفعہ عمران مغل کشمیری نے موبائل کوئی پرابلم سی، تے عمران مغل کشمیری تساں جاننے ہو ان پڑھ ہے، تے موبائل چلانا بھی اس طرح نہیں جاننا۔ اس وجہ تھی عمران مغل کشمیری کسے سیانے بندے کی یا موبائل جاننے والے کی موبائل دتا، بھائی پرابلم چیک کرو تے ٹھیک کری دیو۔ تے اس موبائل چیک کرنے والے عمران مغل کشمیری نا یوٹیوب چینل ہی چوری کری گھندا۔ اس تو علاوہ بے شمار یوٹیوبراں عمران مغل کشمیری نے فیمس ہونے نا ناجائز فائدہ اٹھایا، یعنی اپنی TRP ودھانے واسطے یا اپنے زیادہ تو زیادہ ویوز ہننے مارے عمران مغل کشمیری نے انٹرویوز وغیرہ ہننے رہے، لیکن انہاں عمران مغل کشمیری کی سوشل میڈیا پر پیسے کمانے تے گرو کرنے نا طریقہ نہیں دسیا۔ اس طرح سوشل میڈیا پر فیمس ہونے تو کچھ عرصہ بعد عمران مغل کشمیری منظر عام پروں غائب ہوئی گیا۔ اس دوبارہ محنت مزدوری شروع کیتی سی تے اسی دوران آزاد کشمیر نے مشہور یوٹیوبر ادریس اعظم صاحب اس نال ملے تے عمران مغل کشمیری کی انہاں موبائل گفٹ کیتا تے عمران مغل کشمیری نال انہاں کچھ ویڈیو شوٹ کیتیاں۔ اس تو بعد ادریس اعظم صاحب عمران مغل کشمیری کی اپنے ایک سانگ وچ، گانے وچ شوٹنگ نی آفر کیتی ہے، جڑی عمران مغل کشمیری ایکسپٹ کیتی ہے تے عمران مغل کشمیری ادریس اعظم نے سانگ وچ ایکٹنگ کیتی ہے، جس تو بعد عمران مغل کشمیری ایک واری پھر کیریئر نے پیک پر گیا اٹھی ہے۔ تے ہن عمران مغل کشمیری نا یوٹیوب چینل بھی مونوٹائز ہوئی گیا تے عمران مغل کشمیری ٹک ٹاک پروں بھی پیسے کمانا لا۔ کچھ ہی دن قبل عمران مغل کشمیری ٹک ٹاک پروں 2.5 لاکھ پاکستانی پیسے کڈائن تے انہاں نا ہونڈا 125 موٹر سائیکل خریدیا۔ سانگ نی شوٹنگ نے دوران عمران مغل کشمیری پر کافی تنقید بھی ہوئی سی۔ تنقید ہونے نی وجہ کچھ ایسے فوٹوز سن جڑے عمران مغل کشمیری نے وائرل ہوئے سن۔ تے اج کل عمران مغل کشمیری آزاد کشمیر نے ایک اور یوٹیوبر منصور جٹ نے نال انہاں نے گھر ڈڈیال آزاد کشمیر وچ رہنا۔ ڈڈیال وچ منصور جٹ نے نال رہنے نی وجہ یہ ہے کہ عمران مغل کشمیری ایڈیٹنگ وغیرہ نہیں جاننا، اس تو علاوہ ویڈیو اپلوڈنگ سارا سسٹم ہے جڑا عمران مغل کشمیری نے چینل نا، وہ منصور جٹ خود کرنا، کیونکہ عمران مغل ان پڑھ ہے تو وہ جاننا نہیں اس بارے چ۔ اگر تساں کی اج نی ماڑی یہ ویڈیو پسند آئی ہے تو چینل کی سبسکرائب کری چھوڑو تے بیل آئیکن کی پریس کری چھوڑو۔ فی